انہاں سارے بھراویں دے ناں جیڑھے پردیس اچ ہن، بالخصوص مقبول کھوسہ صاحب، شہباز کھوسہ صاحب۔ ایں سال جیکر نہ آیوں، ایں سال جیکر نہ آیوں تاں میݙی جھوک تے آخر لٹ پوسی۔ تھی ڳالھ جیکر کوئی نفرت دی، اے پیار دی تند اے ٹٹ پوسی۔ اے سال جیکر نہ آیوں تاں میݙی جھوک تے آخر لٹ پوسی۔ تھئی ڳالھ جیکر کوئی نفرت دی، اے پیار دی تند اے ٹٹ پوسی۔ تیکوں کئیں آکھے اے یار تیݙا، تیݙے پیریں پو پو ہٹ پوسی۔ شبان میݙا میں ݙو آ نکلیں، شبان میݙا میں ݙو آ نکلیں، میݙی آس دی پونبل پھٹ پوسی۔